دامین ترانا رهبان صفی اللہ لکل دا پتا واخوگا اشنا لکل دا پتا واخوگا اشنا دامین ترانا رهبان صفی اللہ لکل دا پتا واخوگا اشنا لکل دا پتا واخوگا اشنا بے حد حسن دار قربان شم در نیار چکلا بائرہ کے داخل مخددار یہ ٹول وفا وفا محمد رسول اللہ یہ ٹول وفا وفا محمد رسول اللہ یہ ٹول وفا وفا محمد رسول اللہ دمین تارنا رہبان صفی اللہ لکل دا پتا واخوگا اشنا لکل دا پتا واخوگا اشنا زمین دیکھا آسمان ایستا دی پا جنان اگران فرب بہادا یادیگی پا قرآن وخکنے یہ چہرہ دنیا اقرارنا وخکنے یہ چہرہ دنیا اقرارنا دمین تارنا رہبان صفی اللہ لکل دا پتا واخوگا اشنا لکل دا پتا واخوگا اشنا دا ہجر زندگی تیری گنا بھی دستا سارا پسند کے چیوا میں وقت تیری دزڑ میں دے حفا ماشی نکڑی تنہا دزڑ میں دے حفا ماشی نکڑی تنہا پخکل مدینے پایار کلی کو سے چہل تا تیرے دلا دا جون میں ورزش پہ چہل تا تیرے دلا دا جون میں ورزش پہ سحن بوا کنا راہم کریم اللہ سحن بوا کنا رحیم کریم اللہ دمین تارنا رہبان صفی اللہ لکل دا پتا واخوگا اشنا لکل دا پتا واخوگا اشنا صفی اللہ رہبان پازر باندے غم جان دستا بغیر یارا دیر سختی دے گزران دستا بغیر یارا دیر سختی دے گزران خوبونو کی رازام دازر میں صبر وا خوبونو کی رازام دازر میں صبر وا خوبونو کی رازام دازر میں صبر وا دامین تارنا رہبان صفی اللہ لکل دا پتا واخوگا اشنا لکل دا پتا واخوگا اشنا وړاندې کېږي د الصفي سټوډیو له طرفه په غبرګو وزنو لکه هر یو ډېر محترم صفي الله رهبان او صدیق رحمان پهلوانا او سپیشل فارمیش کړی د دې کلام لپاره هنګونه حافظ عبدالله ترابي